داغ فرمان کسکر دا چار سدے دے چی چار سد دا جرنلسٹ لطلیو او ایزا فرمان کسکر جوڑے گا مو سے داخلے نا چون نخی جی او دا مزپ اخپل چینا جی راولے ما اما قل پو داغ فرمان کسکر دے گو رہا دا ایر ایما پرمان کا شمدار ہم کہاں مشہور والے کا نا دا چار سدی پرمان کسکر جوڑو دوڑ جان بے شک یو شیر پکی بو سو ایدا یو شیر ہوا یا دے خلق دا پارا کم شیر چکن تالے درزی ہوا ہے ہوا ہے مشہور فرمان کسکر بس ہوا ہے سرانی.